السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے، بالکل فٹ ہو، خیریت ہے۔ ساݙا پیارا بھرا کاظم خان۔ جی سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، فٹ فاٹ ادا۔ سݨا، کیا حال احوال ہے؟ کیویں ٻیٹھیں؟ ادا خان، فصل ہی آیا کھڑے۔ اچھا، اے کݨک تیݙی ہے؟ جی ہاں سئیں، کݨک میݙی ہے۔ اچھا۔ کم فصل تیار ہے۔ اچھا۔ اتوں آ ڳئے ہوائیں بارشاں۔ اے جیڑھا ہݨ نیناواں آیا؟ نیناواں ہے۔ او۔ رڑھ ڈھہہ پئی ہے۔ یا۔ یا۔ اچھا۔ ہݨ کیا کرݨی ولا؟ ہݨ ایکوں سوچاں ولا کٹݨی ہے۔ اے رڑھ تے تیݙی ساری پکی تھئی پئی ہے ساری۔ رڑھ پکی پئی ہے۔ ہاں۔ ہݨ جیڑھے تریشل والے کوں آہدا، او آہدن عید دے بعد۔ ہݨ رڑھ تاں سارے اتھے ہی تیݙے اپݨے مارکے دے تریشلاں ہن نا۔ کہیں دے کہیں، کہیں جیں کوں آہدا عید دے بعد۔ بھاویں، اچھا، مارکا ہن، بھاویں جون ہن۔ اے ولا کمبائن نال کپویندی یا توں آپ کمبائن کپویندی؟ والے کوں آہدا کھڑا، او تاں اتوں مچینی ہے۔ ڈھٹھی لادی ہے۔ ہاں، ڈھٹھی لادی ہے، اے ڳالھ صحیح ہے۔ ادا خان، ہݨ لہار کوں لینا ودا۔ لہار جیں کوں آہدا عید دے بعد، تریشل والے کوں آہدا عید دے بعد۔ مطلب ہے جیڑھی ڳالھ ہوئے عید دے بعد۔ عید دے بعد۔ او دن عید کنے پہلے کائنی، ہݨ بھوں کائنی، داݨا، اچھا، کائنی، ہݨ کیا کیا گھنوں جو؟ اے ڳالھ تیݙی صحیح ہے۔ ہیندے اتے خرچہ کر کر، ہݨ ہک ون بڑھائے سے۔ بالکل۔ اتوں ہݨ فصل ہی تیار تھئے۔ تے بارشیں تیار تھئے۔ بارشیں آپ آن تے نیناواں آپ رڑھ ڈھہہ ڳئی ہے۔ ہݨ تاں ولا ایݙا رے متݨ ہوا جھڑ ولا جے موئی جھڑ آندی ہے تے تلے ڄمدی ہے۔ ہݨ اے ویڈیو تیݙی ݙیہدے پن تھریشر والے۔ جی سئیں۔ تے لہار وی، کمبائن والے وی۔ جی سئیں۔ انہیں کوں آکھ مہربانی کرو، تھریشر آنو جلدی، میݙی رڑھ ڳاہو۔ مہربانی ہے سئیں۔ انہیں کوں آکھ، او جیڑھے ݙیہدے پئن۔ تھریشر والے مارکے کوں آہدے کنوں مہربانی انہاں دی کوئی اندر دے۔ لہار والے کوں آہدے یار، تھریشر والے مارکا، اے کاظم خان دی رڑھ ڳاہ ݙیو، مہربانی کرو، اتوں بارش بݨی کھڑی ہے، جھڑ بݨیا کھڑے، نیناواں نہ آویں۔ نیناواں آ ڳیا تے ولا جاوے۔ ٹھیک ہے، تیݙا کاظم خان، تیݙا میسج پہنچ ڳئے۔ ذرا کݨی آ پئی تے سٹا تلے ڄم ویسی۔ اوئے ہوئے، اے ڳالھ صحیح ہے۔ یار مہربانی کرو، ایندی رڑھ ڳاہ ݙیو۔ تیکوں پتہ اساں غریب آدمی ہیں۔ نہ، اسی نہ آہدے پیوں، میسج ݙے ݙے، بس ٹھیک ہے بلال خان۔ ہݨ ادا۔